اساں پٹھاݨے خان دی آواز اچوں نکلدے ہیں۔ اور اساں محبتیں بھرے او خط ہیسے وے سانولا، جے گھر دی کوئی صفائی کرے دراز اچوں نکلدے ہیں۔ اور ݙیہاڑی دار لوک ہیں تے رزق دی جو کئو سݨوں، اساں جماعت چھوڑ کے نماز اچوں نکلدے ہیں۔ سئیں سرکار مرشد منشو بھٹہ صاحب۔ ہیکوں بھری ذرا میرے والا۔ ہیکوں بھری۔ السلام علیکم۔ 750 کلومیٹر دا سفر تہاݙے محبتاں دے ناں تے رات دا اے پہر، 36 گھنٹے مسلسل جاڳدے تھی ڳئن۔ کجھ شعر جناب دی بارگاہ اچ۔ ٻہوں تھکیڑے نڈھال ہیں مرشد، ساہ مسافر دے نال ہیں مرشد۔ ٻہوں تھکیڑے نڈھال ہیں مرشد، ساہ مسافر دے نال ہیں مرشد۔ ساݙا انگ انگ سرور وچ راہندا ہے، کہیں میراثی دے ٻال ہیں مرشد۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی۔ مومن دی نظر نظم ہے ہک۔ ݙاݙے میݙے ورثے دے وچ ݙو تلواراں چھوڑین۔ میݙا دل ہے انہاں دا میں ہک چمٹا بݨواواں، بس میں نچاں ڳاواں۔ مہربانی سائیں۔ نہ ہے خان نہ مہر نہ ملک، نہ ہے یار سیاسی اساں، صرف قضا دی اکھ اچ ہیں پئے گناہگار تے عاصی اساں۔ ساݙے دول دی تھاپ دے اتے خان دا سارا ٹبر نچدے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ نہ ہے خان نہ مہر نہ ملک، نہ ہے یار سیاسی اساں، صرف قضا دی اکھ اچ ہیں پئے گناہگار تے عاصی اساں۔ ساݙے دول دی تھاپ دے اتے خان دا سارا ٹبر نچدے۔ ول وی شہر اچ ہیں سݙویندے کمی لوک میراثی اساں۔ مہربانی سائیں۔ اور میکوں فجر ملاں بانگ ݙتی ہے۔ مہربانی سائیں۔ فجر ملاں بانگ ݙتی ہے، بندہ ہک نہیں آیا۔ میکوں لڳدے مسجد دے وی دول وڳاوݨا پوسی۔ مہربانی سائیں۔ میکوں لڳدے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ میکوں لڳدے مسجد دے وی دول وڳاوݨا پوسی۔ پچھے ساݙی نئیں دا پاݨی پاک پوتر تھیسی، تیکوں پہلے جھانجھر آلا پیر پساوݨا پوسی۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں۔ اور ٻݙدی ہوئی دیگری دے نال پورا تھی ڳئے۔ اڄ ساکوں نکھڑے سال پورا تھی ڳئے۔ ٻݙدی ہوئی دیگری دے نال پورا تھی ڳئے۔ اڄ ساکوں نکھڑے ہوئے سال پورا تھی ڳئے۔ انڳلیں دے ݙوݙیاں تے پٹی ٻدھی ٻیٹھی ہے۔ لڳدے جو ڄٹی دا رومال پورا تھی ڳئے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ اور نوشی دی نظر شعر، تیݙی میں تصویر بݨیساں، حالے ردھا ٻیٹھاں، کل کائنات بݨاوݨ کیتے پورا ہفتہ لڳسی۔ تیݙی میں تصویر بݨیساں، حالے ردھا ٻیٹھاں، کل کائنات بݨاوݨ کیتے پورا ہفتہ لڳسی۔ ساوی دا بس ادھا مونگر تیݙے اتے ٻہوں ہے۔ ساوی دا بس ادھا مونگر تیݙے اتے ٻہوں ہے۔ دریا تار سمندر لڳسی، نالی دریا لڳسی۔ مہربانی سائیں۔ اور تیسی کانٹی تے گھڑمالا تھیلے دے وچ پا چا، جیڑھا دوروں ݙیہدا کھڑے اوکوں بستہ لڳسی۔ مہربانی۔ اور ناظم سائیں، وت وی میں ہاں کمی سائیاں، مرشد عاشق بزدار دی نظر۔ وت وی میں ہاں کمی سائیاں، قینچی استرا ہتھیں چینداں، وحشی کوں انسان بݨینداں، کھٹڑے منجے جوڑ بݨا کے ٻاہوݨ دے سنجوگ کرینداں۔ جیڑھی پڳ توں پاتی ٻیٹھیں، میݙے ݙاݙے تاݨی تاݨ کے تیݙی سوہݨی دھڄ بݨائی ہئی، کیݙی سوہݨی دھڄ بݨائی ہئی۔ تیݙا مال چریندا میں ہاں، تیݙی رادھی میݙے ذمے، تیݙے کپڑے دھوندا میں ہاں، تیݙے کپڑے سیندا میں ہاں۔ مٹی آلے بھانڈے میݙے، مٹی نال سانگا میݙا، لوہا کٹݨ آلا میں ہاں، نالی نالے صاف کرینداں۔ تیݙے پیر نہ میلے تھیون، چم دی جتی میں سیندا ہاں۔ دھرتی سوہݨی میں ہاں تاں ہے، میݙے وچ کیڑھی کمی؟ وت وی میں ہاں کمی سئیاں۔ سچی ݙساں توں کمی ہیں، تیݙے اندر غیرت کونی۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ نالی نالے صاف کرینداں، لوہا کٹݨ آلا میں آں، مٹی نال سانگا میݙا، مٹی آلے بھانڈے میݙے، تیݙے پیر نہ میلے تھیون۔ چم دی جتی میں سیندا ہاں، دھرتی سوہݨی میں ہاں تاں ہے، میݙے وچ کیڑھی کمی؟ وت وی میں ہاں کمی سئیاں۔ سچی ݙساں توں کمی ہیں، تیݙے اندر غیرت کونی، تیݙے وچ احساس دی کمی، تیݙے وچ ظرف دی کمی، تیݙی آکڑ خالی آکڑ۔ توں متھاج ہیں گودا میݙا، میں متھاج تاں کونی تیݙا۔ توں غاصب، توں ڈاکو ہیویں، توں انگریز دا پٹھو ہیویں، توں غدار ہیں ایں وسوں دا۔ تیں ہن اپݨے عزتاں ویچے، بدلے دے وچ رقبے گھدے۔ کیڑھا کمی۔